چشن گنبد می د سردار لیدا زما دخلی درود ناری و خطی دن حرم می مزیدار لیدا د قدرت خکلی نظاری و خطی در روزی دیدار می و کدا محبوب ورپسی صدیق عمر عثمان گورما مدینہ کی قدرتی انوار وریگی ورلراغ لما محبوب دا سبحان گورم او دماستر کی گناہگار مڑی نشوی ہر ورزا دا زخمی ظلم درمان گورم مدینہ خو مدینہ ددن تخت اسدا زد تخ پخوا کی گرزم شاہان گورم او مدینہ خو مدینہ ددن تخت زد تخ پخوا کی گرزم شاہان گورم زپڑانگوال دا یار پتم دا دیدارو ما پا حرم دننا پا خوب کی جانان گورم عمر صاحب نچی رسخت شمزا راغلم دوبار باب السلام باندے داخل پر ریاض الجنت شمزا دیر پا عزت و احترام باندیا سیراب دمینی پا شربت شمزا ساکین شکرم پا جام باندی بیا می دخپل قلم گزارو لیدا دا پرانگو حال دغا آوازی و خطی چشن گنبد می دا سردارو لیدا زما دخلی درود ناری و خطی دن حرم میں مزیدار لیدا دا قدرت خکلی نظاری و خطی